سلام کل چاروکاں، من نثار ابراہیم، شما چارگا یوٹیوب چینل توجیل نظر آباد۔ مرچی مئے توجیل سنگت دعوت داتگاں رحیم ملک میرو ءَ تمپا ڈبوج ءَ۔ ما سنگت پیداک یک یک دا دوست جان ٹیلر دکان ءَ یک جاگہ بہ انشاءاللہ ما رون تمپا دبوج کنگا۔ اور شما مئے ہمراہ داری بکنگ اور ہمنے دبوجا ادا تمپا۔ واحد و پازل دلمانگاں کہ روگائیں دبوجا۔ کجا روگائیں واحد؟ دبوج ما روگائیں تمپ شریف ءَ، مرچی تمپا روگائیں۔ دعوت کیا داتا؟ دعوت داتا مارا واجہ رحیم بلوچ ءَ۔ مئے گروپ ماشاءاللہ آتک درست ماشاءاللہ پیچا آسیا بعد وقت گل جان اتکاں سر بوتاں۔ ما انشاءاللہ ست کے بعد درکار وے تمپا۔ رحیم ملک میرا مارا دبوجے پارٹی داتا۔ تمپا۔ پازل میں ڈرائیور ہے۔ گپ جن نہ کہ گپ آئیں۔ کیمرہ بند کی، کیمرہ تو گپ نہ کن۔ ہم شاید رحیم صاحب سر بوتیں اور رحیم صاحب میں انتظار آئیں۔ نثار تاں یا نوکی پیدا کی۔ صدر صاحب۔ السلام علیکم۔ واجہ ما اتکیں تمپ شریفا، واجہ رحیم ملک میرے بیٹھکا سر بوتیں اور مغرب ہوں نزدیکیں۔ نوں مئے سنگت اتکگاں، ورگ ہوں پیداک انشاءاللہ بانگ بی ما وتی دبوجا وریں۔ مکمل سامان ایراں، بس بانگے واسطہ، بانگا تقریباً 1 و 2 منٹ۔ ایشا پیش دار، چون وشاں ای؟ سک وشاں، بلے دبوجا بعد ای وش نہ باں، انو سک وشاں۔ بیا رونے کمرہ توکا۔ واجہ ما اتکگیں رحیم بے بیٹھکا نشتگی، سامان درست برابر ہم، بانگ انتظار ہے مغرب ہے، انشاءاللہ کہ بانگ شروع بی مئے توجیل سنجے سنگت نشتگاں۔ بانگ انتظار آں۔ شما پیسرا ایوکا مانان دیتا، مرچی پوریں گروپ آ گندگا توجیل آ بچارے و بانگ انتظار آں۔ بانگ بی انشاءاللہ ما وتی ورگا شروع کنیں۔ جاوید صاحب بلوچ پوائنٹ یوٹیوبری، آئی چینل ہم سبسکرائب بکنے گوں۔ کہ مرچی مئے کرا اتکا نشتا گوں، ما آئی منتواریں۔ واجہ ما کریم سورج گپا آں۔ اے رندا اے رمضان ماہ شریف ءَ اے انچیں مہنگائی اتکا کہ انسان ہچ گوشت نہ کن۔ آ رمضان ءَ ما کٹگ ءِ کیلو 20 کلدار کتا، 15 کیلو کتا، ما دنیا ءِ پائدہ گپتگاں۔ ما تو گونڈونی گود، چمپل درست ہمے کٹگ ءِ زرانی سرا گپتگاں۔ اے رندا ما دیگا کیلو 50، 60 کلدار ءَ انگا ما نقص برگا ایں۔ ما وہ حیران ایں بارے چون باید مارا گیشتر پائدہ برسی۔ کہ ما 50 با کنگا ایں، 20 و 50 باز فرق ہستیں، بلے ما 50 کلدار کتا ما نقص ورگا ایں۔ نی ما و پورا ارادہ کتا، ما گوشتا نی منا اے رمضان ماہا زر کمائینگ بس ایں، نی ما ارادہ کتا ما ثواب کمائینیں۔ و ما منی ہمراہی درستیں مسلمان دعا بکنے گو کہ درو ماش منو زر باز کمائیتے نی ثواب کمائینے۔ سلامت باتے گل چاروکاں۔